چاہندا اے او حسین بݨ تے نبی دے موڈھے سوار تھی کے، نبی دے موڈھے سوار تھی کے حکم چلائے او حسین بݨ تے۔ نہ پاک زلفاں حبیب رب دا، نہ پاک زلفاں حبیب رب دا، نہ پاک زلفاں حبیب رب دا جیکوں کھݙائے او حسین بݨ تے۔ نہ پاک زلفاں حبیب رب دا جیکوں کھݙائے او حسین بݨ تے۔ نبی دے موڈھے سوار تھی کے حکم چلائے او حسین بݨ تے۔ چا ماء دی جھولی حسین آیا، چا ماء دی جھولی حسین آیا، چا ماء دی جھولی حسین آیا، تے مسئلہ رمضان دا ݙسایا، تے ماء دی جھولی حسین آیا، چا ماء دی جھولی حسین آیا، تے مسئلہ رمضان دا ݙسایا۔ اے نور جبریل کپڑے چا کے، اے نور جبریل کپڑے چا کے، جیکوں پوائے او حسین بݨ تے۔ نبی دے موڈھے سوار تھی کے حکم چلائے او حسین بݨ تے۔ نہ پاک زلفاں حبیب رب دا، نہ پاک زلفاں حبیب رب دا، نہ پاک زلفاں حبیب رب دا جیکوں کھݙائے او حسین بݨ تے۔ حسین دی ݙیواں کیا مثال، حسین دی ݙیواں کیا مثال، جڳ توں وکھرا اے دلال۔ حسین دی ݙیواں کیا مثال، جڳ توں وکھرا علی دا لال۔ جڳ توں نانے توں رس پوون تاں، جے اپݨے نانے توں رس پوون تاں، خدا منائے تاں حسین بݨ تے۔ نبی دے موڈھے سوار تھی کے۔ ہک شکاری ہرݨی دا ٻک گھن کے آئے، شکار کیتے سی۔ ہرݨی دے ݙو ٻچے ہن، ہک ٻک اوندے ہتھیں آ ڳئے۔ تے او گھن کے آئے، حضور پاک دی بارگاہ پیش کیتے، سوہݨا اے تحفہ قبول۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حضرت امام حسن پاک جو کھڑے ہن، آپ آکھے، اے سوہݨا، اے تہاݙے واسطے اے تحفہ۔ سبحان۔ اتنے دنیا حضرت امام حسین پاک ہوری آ ڳئے، سوہݨا اے میکوں ݙیو۔ آپ دے بھائی ایویں چاہت تھی ڳئی، اوں آکھیا میݙے واسطے ہووے، اوں آکھیا میݙے واسطے ہووے۔ تے رب دی رحمت موج لئی ہے۔ میݙے سبحان اللہ، سبحان اللہ۔ ایویں مونجھے تھئن، اللہ سئیں آکھے، میݙے نبی کریم، تساں مونجھے تھیوݨ دی ضرورت کائنی۔ سبحان اللہ۔ اے حسین میݙے ہن تے انہاں کوں راضی میں کریساں۔ سبحان اللہ۔ جیڑھے ہرݨی دے ٻک گھن کے، او شکاری گھن کے آیا، ٻیا ٻک جو بچے، اوں ہرݨی آکھیا، میݙا کلہے ہووݨ دا فائدہ کائنی، میں ایکوں حضور پاک دی بارگاہ پیش کراں۔ سبحان اللہ۔ او جنہاں ݙوجھا ٻک گھن کے آئی ہے، حضرت امام حسین پاک کیویں راضی تھئن، توجہ نال سݨسو، درود پاک حضور پاک تے۔ سبحان اللہ۔ نبی دے موڈھے سوار تھی کے، نبی دے موڈھے سوار تھی کے حکم چلائے او حسین بݨ تے۔ حسین دی ݙیواں کیا مثال، حسین دی ݙیواں کیا مثال، جڳ توں وکھرا علی دا لال، جڳ توں وکھرا علی دا لال۔ جے اپݨے نانے توں رس پوون تاں، جے اپݨے نانے توں رس پوون تاں، خدا منائے تاں حسین بݨ تے۔ نبی دے موڈھے سوار تھی کے حکم چلائے او حسین بݨ تے۔ حسین ݙوجھا نی رب بݨایا، حسین ݙو جے حسین ݙوجھا بݨاواں، ول کائنات ولا بدلی کراں۔ توجہ نال سݨسو، درود پاک حضور پاک تے۔ سبحان اللہ۔ جیڑھے شودے نی منیندے، اللہ انہاں کوں ہدایت ݙیوے۔ آمین۔ جو ایں پاک گھرانے دی شان انہاں کوں پتہ لڳے ہا تے سمجھ آوے۔ درود پاک حضور ذات پاک تے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نبی دے مونڈھے سوار تھی کے، نبی دے مونڈھے سوار تھی کے، حکم چلائے او حسین بݨدے۔ حسین ݙوجھا نی رب بݨایا، حسین ݙوجھا نی رب بݨایا، اڄ تائیں کہیں وی امڑی ڄایا نی، اڄ تائیں کہیں امڑی ڄایا نی، اڄ تائیں کہیں وی امڑی ڄایا۔ خدا توں منگ کے بہشتی کھاݨے، خدا توں منگ کے بہشتی کھاݨے، خدا توں منگ کے بہشتی کھاݨے۔ جے کر منگے او حسین بݨدے، نبی دے مونڈھے سوار تھی کے حکم چلائے او حسین بݨدے، نبی دے مونڈھے سوار تھی کے حکم چلائے او حسین بݨدے۔ شمر جا خنجر چلیندا رہ ڳئے، شمر جا خنجر چلیندا رہ ڳئے، ظلم جتنا کریندا رہ ڳئے، شمر جا خنجر چلیندا رہ ڳئے، ظلم جتنا کریندا رہ ڳئے۔ جے آوے تکلیف جتنا سر تے، جے آوے تکلیف جتنا سر تے، سر ہلائے او حسین بݨدے، نبی دے مونڈھے سوار تھی کے حکم چلائے او حسین بݨدے، نبی دے مونڈھے سوار تھی کے حکم چلائے او حسین بݨدے۔ نہ پا کے زلفاں حبیب رب دا، نہ پا کے زلفاں حبیب رب دا، حکم کھݙائے او حسین بݨدے۔ ساری جماعت دے میرے نال۔ اللہ تعالیٰ انہاں دی حاضری قبول و منظور فرماوے۔ بڑی عقیدت اور محبت دے نال انہاں نے حاضری پیش کیتی۔ حافظ قرآن ہن۔ اولیاء کرام دا ذکر وی تھیا، حضور دی مداح خوانی وی تھئی، ذکر اہل بیت وی تھیا۔ جیڑھے جیڑھے سݨ کے خوش تھئے، آکھو سارے مل کے سبحان اللہ۔ ثنا خوان کافی تعداد دے اندر موجود وی ہن، آندے وی پئے ہن، انشاءاللہ رنگ بݨیسن۔ ہݨ تہاݙے سامݨے اساں جماعت دے بہترین قاری القرآن چاچا عزیز احمد خان صاحب وی تاں آ ڳئے، بزرگ سنا۔ اساݙے برادر اکبر جناب قبلہ قاری حافظ محمد اسلم لشاری صاحب انشاءاللہ تہاݙے سامݨے اپݨی حاضری پیش کریسن۔ تساں سارے حضرات بآواز بلند درود پاک دا نذرانہ پیش کریسو۔ انشاءاللہ تہاݙے قلوب و اذہان کوں بڑا سوہݨے مناظر ݙے کے ویسن۔ آپ حافظ قرآن وی ہن، آپ قاری وی ہن، آپ عالم دین وی ہن۔ ایجھی شخصیت دا ساݙی جماعت دے اندر ہووݨا ساݙے واسطے باعث صد افتخار و مسرت ہے۔ ہݨ تہاݙے سامݨے اپݨی حاضری پیش کریسن۔ سارے حضرات جیڑھے جیڑھے جاڳدے ٻیٹھے ہو، نعرے دا جواب ݙیسو۔ ہے پروگرام۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ۔